ٺڪاء جو کڻي ڪري ته سسيء جو سر ڌڙ کان جدا ٿي وڃي پلنگ کان هيٺ ڪريو، پوء لڪي لڪي محلات کان ٻاهر هليو ويو. صبح جو بادشاهه اچي ڏسي ته سسيء جو سر ڌڙ کان ڌار آهي. ڌڻيء جو شڪر ڪيائين جو پاڻ بچي ويو. هو دل ۾ خيال ڪيائين ته هاڻي پاڻ بچي ويو، پنهنجو نوڪر ڪوڙائي ڇڏيئي، مارائي ڇڏيئي. بادشاهه کي خبر هئي اهي مڙندا ڪونه. هيء مرداڻي ياري آ، غيرت واري ياري آ، هو قرباني ڏيندا. ادا اهو هاڻي چور کان وري قصو شروع ٿيو. ادا چور پنهنجو ڪم ڪري هن کي ڏيکاريو. هاڻي ڏسون ته اڳتي وري چور ڇا ٿو ٻڌائي. پاڻ بچي ويو، دل ۾ خيال ڪيائين ته وزير جو هڪ دوست ته سچو نڪتو، باقي ٻيا ڏسجن. اڃا انهيء خيال ۾ بيٺو هو ته حجم به سامان سميت اچي حاضر ٿيو. بادشاهه کي رات واري ڳالهه ياد بيٺي هئي، سو حجم کي چيائين ته مان اڄ حجامت ڪونه ڪرائيندس، تون سڀاڻي اچجانء. ڇو ته اها ڳالهه بادشاهه کي ياد اچي وئي جيڪا هن پڙهائي هيس. وري جيڪو چور ڪم ڪيو ته بادشاهه سمجهيو ته هي سچا آهن، هن جا قربانيء ڏيڻ وارا آهن، هي مڙندا ڪونه. هن کان ته مون بچايو، پنهنجو نوڪر ڪورايم، هاڻي هي منهنجي سسي ڪپيندو. تنهن جي ڪري هاڻي ڏسون ته بادشاهه ته هن کي ٿيڙ ڏنو آهي، اڳتي ڏسون ته ڪهڙي ڳالهه ٿو بادشاهه ڪري. سامان سميت اچي حاضر ٿيو. بادشاهه کي رات واري ڳالهه ياد بيٺي هئي، سو حجم کي چيائين ته مان اڄ حجامت ڪونه ڪرائيندس، تون سڀاڻي اچج. حجم عرض ڪرڻ لڳو ته جيئندا قبلا! هي عاليشان پاڪي مان ڏاڍيء محنت سان تيار ڪري آيو آهيان، اوهان حجامت ڪرائي ته ڏسو. پر بادشاهه صاف انڪار ڪيو. تڏهن وري حجم چيس ته سائين سڀاڻي مان ٻاهر ويندس تنهن ڪري توهين اڄ ضرور حجامت ڪرايو. هو پاڪيء کي جو تکو ترار کان وڌيڪ ڪري آيو ۽ هن کي ٻول پيو چئي ته بادشاهه کي تيئن پڪ پئي ٿئي ته هي مون کي ڪوهندو ڪونه ڇڏيندو. تنهن جي ڪري بادشاهه به جيڪو آهي سو پنهنجا پير ڇڏائيندو پيو وڃي ۽ هن کي به اها ذهن ۾ ڳالهه ويهي وئي. بادشاهه کي اچي پنهنجي خوف ورتو هوڏانهن حجم کي اهو خيال ته متان ڪولهون نه ڪوڙو ٿيان، سو پاڪي ٻاهر ڪڍي حجامت ٺهرائڻ لاء بادشاهه کي مجبور ڪرڻ لڳو. بادشاهه کي پڪ ٿي ته هاڻي خير ڪونهي، تنهن پهري وارن سپاهين کي حڪم ڏنو ته حجم کي يڪدم هتان لوڌي ٻاهر ڪڍي ڇڏيو. پوليس وارا گهرائي، پنهنجي فوج گهرائي، چونڪيدار گهرائي ته حجم کي ٻاهر ڪڍو، هي ڪونه ڇڏيندو، مون کي ماريندو. ۽ حجم سان به ان جو قول هو ته بابا صبح جو ڊيلي منهنجي ڏاڙهي به ٺاراهيندين، منهنجا وار به ٺاهيندين، منهنجا خط ڪندين. گهرائي ڦاسيء جو دڙڪو ڏيڻ لڳو. فقير به به هڪڙي ڪنڊ جهلي اچي ويٺو هو، تنهن بادشاهه کي عرض ڪيو ته جيڪڏهن وزير کي ڦاسيء تي لٽڪائيندين ته تخت بخت سڀ اونڌو ٿي ويندوئي. ايتري چوڻ سان يڪدم تخت کي هڪ معمولي لوڏو آيو ۽ بادشاهه تخت سميت تاٻڙجي وڃي پري ڪريو. تڏهن بادشاهه کي يقين آيو ته واقعي هي فقير به ڪو پهتل شخص آهي. بابا الله وارا فقير جن جي محنت آ جيڪي ڀلايون ڪندڙ هوندا سچا هوندا انهن جو من ماريل هوندو مست هوندا هي جيڪو جهان جهالت وارو جهان هلي ٿو اهو هنن ۾ نه هوندو آهي پوء اهي هوندا آهن عديل ۽ مست ۽ الله جا پيارا اهي ڳالهيون ڏسو اچن ٿيون نه هينئر فقير ته ٿيندو آهي پر فقير ۾ به سچايون هجن محبتون هجن فقيرن جا ڪئي قسم آهن جيڪڏهن مان اهي ڳالهيون فقيرن جون توهان کي ٻڌائيندس آء ته پوء اهو منهنجا ڀاء سج لهي ويندو قصا ڪونه کٽندا تنهن جي ڪري مختصر فقير به ڪو پهتل شخص آهي سو يڪدم وڃي فقير کي پيرن تي ڪريو ۽ ان کان معافي ورتائين پوء وزير کي گهرائي چيائين ته بيشڪ تنهنجا دوست سچا آهن هاڻي ٽئي ڳالهيون پوريون ٿيون هاڻي بادشاهه ۽ وزيرن جو ڳالهائڻ شروع ٿي هاڻي بادشاهه وزير کي ٿو چئي ته بيشڪ تنهنجا ٽئي دوست سچا آهن ۽ دوستي به واقعي مرد جي هاڻي ٿو مڃيس ته دوستي واقعي مرد جي پهرين به مان توهان کي اڳ ۾ به ڳالهين ۾ ٻين ۾ وضاحتون ڪندو هيس ته دوستي مان شان جي داناء سان دوستي عقل واري سان سياڻي سان رکو ڄٽن سان نه ڦاسو حوالن سان نه ڦاٽو گهڻا ماڻهو ڦوڪير حوالا هوندا حوالي هوندا اٿو حوالن تي نه هلجو جيڪڏهن هلو ته پهرين سوچجو جيئن بادشاهه کي وزير سمجهايو ۽ هن جا دوست چريا ٿي پيا قربانيء ڏيڻ لاء. پوء وري بادشاهه ڏسي پيو پنهنجي اکين سان. توهان به اهڙي حساب سان دوستن کي پرکيو. جيڪڏهن ڏسو ته هي سچو آ، وفادار آ، هي اسان جي مدد ڪندو، ته پوء انهي دوست سان نينهن ملايو جي نه ته محل ۾ ٻانهون ٻڌي ان مون جند ڇڏائي پنهنجا پير سنڀاليو. واقعي مرد جي ۽ زال جي ياري بي اعتماد آهي. بي اعتماد عورت جي ياري بي اعتماد هوندي آهي. عورت جي دوستي ڪڏهن به سچي نه هوندي آهي. ڪيڏي به ڀلي هجي، توک جي لاء ڪيڏو به مڙي، ڪجهه به ڪري پر هن جا مڪر سوين هوندا آهن ڀائو مڪر هنن جي سان تون نه پڄندين. جيڪڏهن ڪا ڳالهه هوندي به ۽ وري تون هن کان پڇندين ته اتي جو اتي مڪر ڪري ڦيري ڦيري توکي اهڙي ڏياري ۽ اهڙي لين تي موڪلي ڇڏندي جو تنهنجو خواب خيال ئي ڪونه هوندو ۽ تنهنجو اهو خيال ئي لهي ويندو. وري زال واري پاسي ڏي هليو ويندين. پوء وزير جي دوستن کي گهرائي ڏاڍا انعام اڪرام ڏيئي خوش ڪيائين ۽ پاڻ به انهن سان دوستي ڳنڍيائين. ڏس آئي نه اها ڳالهه جيڪا مان پهرين توهان کي ٻڌائي ته سٺي ماڻهوء سان ڀاپتي ماڻهوء سان غيرت واري جوان سان ڏس بادشاهه به ياري پيو ڪري نه ته حجم، فقير ۽ چور بادشاهن کي ڪهڙي ضرورت آهي انهن سان ياري رکڻ جي پر هنن جا ڪارناما ڏٺئي. توهان به اهڙي حساب سان دوستن کي آزمائيندا رهو، توهان ڪارناما ڏسو جيڪڏهن سچو آهي ڀلو آهي انهي کي جان مدد ڪيو انهي کي وڳا ويس پايو انعام جو هن کي کارايو هن جا مددگار ٿيو ته توهان جي دوستي پڪي ٿيندي ۽ توهان مضبوط ٿي ويندؤ. تنهن کان پوء ان عورت کي گهرائي تمام بي عزتو بي عزتو معنيٰ بيستو بيعزتو ڪري نيڪالي ڏيئي ڪڍي ڇڏيائين. اهڙيء طرح وزير شرط کٽي، جنهن ڪري انجام موجب بادشاهه پورا ڇهه مهينا پلنگ تي نه ويٺو. وزير جي شرط هئس، هن پنهنجي زال ڪڍي ڇڏي، شرط بادشاهه هارايو. ڇهه مهينا وزير جيڪو آهي پلنگ تي هو، بادشاهه کي ويهڻ نه ڏنائين. ڇهه مهينا جڏهن پورا ٿيندا، پوء جيڪو آ بادشاهه وري پنهنجي پلنگ تي ويهندو، وزير جيڪو آ سو اتان اٿندو. سو مهرباني ڪري منهنجا پيارا دوستو هيء جيڪا اڄ مون توهان کي ڳالهه ٻڌائي دوستي زال جي يا مرد جي اهو هڪڙو سوال آ. زالن جي دوستي ته توهان پاڻ خبر آ پر اڄ جواڻ ڪئين سر پنهنجو ڪهايون ويٺا آهن زالن تي. ڪئين مجبور لڳا ويٺا آهن، پاڻ ڦرايون ويٺا آهن، تباهيون پنهنجون ڪري ڇڏيون اٿن، پر يار ڪير سوچي ته زال جي عورت جي دوستي جيڪو همدرد ٿيندي آهي، ها عورت همدرد اها ٿيندي آهي جنهن کي رب ڪريم پنهنجي گنج مون ڏيندو آهي پوء اها ڪنهن جي ڀلائي جي لاء ڪنهن جي چڱائي جي لاء اهڙيون عورتون به آهن جيڪي غريبن جون مددون به ڪنديون آهن، غريبن سان همدرد به ٿينديون آهن، انهن جو ساٿ به ڏينديون آهن، اهي باقي عام عورتون جيڪي آهن بابا ڪيڏانهن دوستيون نڀائينديون ڪيڏانهن ڀلايون ڪنديون، توهان کي ڀلي خدا پنهنجي کي مڃو وري به مان توهان کي اهو چوان ٿو ته دوستي سوچي سمجهي آزمائي اهڙي طريقي سان جيئن دوست کي به خبر نه پئي ۽ دوست جي زال کي به خبر نه پئي، عورت کي به خبر نه پئي ته هي منهنجي آزماس وٺي تون دوستي به هلائيندو رهه، آزماس به وٺندو رهه.